ولی نداریم، ندیدیم شیرینی ایرا، محبت ایرا، ببینید احترامی او را، قدردانی او را، معامله او را با پدر وقتی نداریم ما نمیدونیم چیه. یا من وقتی گپ درباره زنی صالحه میگم مثال خداوند کسی را میته زنی صالحه او را الله بگیم به نظر رحمتش نگاه کردگی، ولی زنی صالحه را که بسیاری از ما ندیدیم ما نمیدونیم که زنی صالحه چیه. شما ببینید یک خصلت زنی صالحه را ما برای شما بگم. پیامبر نازنین میگه که زنی صالحه همون زنی هست که وقتی که مرد در بیرون به یک حالت ناگوار خانهش میاد، یعنی یک ممکن در بیرون کارها نشید، خب یا معامله‌مون نشید یا با کسی دست به گریبان شدیم بیرون نای، با همین خیلی تعب خیره من خانه آمدم. وقتی وارد خانه میشم زنی صالحه چیکار میکرده است؟ یک فعل زنی صالحه را بینید. میگه وقتی مدر اومده زن که صالحه باشه همین چهره مردک الکای آگاهی پیدا میکنه که مردک من مقصد در حالت خوب نیست. میگه در حال میگه زنی صالحه که باشه دستکش میگه در دست مردکش میته، میگه مردک اگه چیزی بود نبود، چی معامله خوبی بود نبود در بیرون حوالش به خدا. وارد خانه شدی مردک، خب وقت خوش بگیر. اگر برای همین زندگی ما باشه، برای همین شکم ما باشه، برای همین روزگار ما باشه هیچ پروایی نکن. بین وقتی میگه همین سخنها را برادرها وقتی زنی صالحه در برابر مردکش بگه، اگر هزارها کار که نامرد کردگی باشه در برابر همین سخنهای شیرین همه را مقصد ای ذهن دور میکنی و با تعبت با همون چاق میشه بگیم همون تعب خیره با یک تعب خوب برادر عزیز مبدل میشه. انکل حضرت چی گفت؟ گفت که فرزند اگر کسی فرزند در توفیق پیدا کردنش اگر حرکت نمیکنه این پدرم در نسبت فرزند برحمی کاگه. اگر ممکن به لباس مانه، ممکن گرسنه مانه، ممکن مقصد یگان کمبودی های دنیاویش باشه، اگر ما تامین نکنیم شاید همین را ما برحمی بدانیم. لیکن آن چیزی که مهمتره که این فرزند باید خالقش شناسه، باید رزاقش شناسه، باید این مثال بگیم ایم بندگی الله را باید بجا بیاره. وقتی ما در این اگر حرکت نکردیم دانیم که برادران ما هم در راست فرزندامون جبر کردیم، ما هم در راست فرزندامون بیرحمی کردیم. یک دویم چیزی که گفت از ما نیست آن نفری که کلانترا را حرمت نمیکنه. ببینید با خورده ها بیرحمی میکنه، با کلانترا هیچ وقت احترام نمیگذاره. برادر عزیز من در راست شما گمانی بدم ندارم، لیکن من همچون شما برادرای مایی من یک نفری هستم که امروز خود من مسئول میشمارم که کجای در شیشتم من باید از سخن خدا را بگم. ولی شما باید این چیز در ذهنتون بگیرین که حضرت میگه پیامبر که ایمن نیستی تا وقتی به خورده ها رحم نکنی کلانترای ما را حرمت نکنی. یعنی احترام به کلانترم برادر عزیز حضرت میگه راهی ما های، راه دینی ما های، راه شریعت ما های. میگه تا جایی که حتی همون نبیرکاش از سواری گردن باباشون سیر کنن تا همونا از گردنش پایان نمیشیدن حضرت حتی سرش را میبرداشت. هر گاهی که همونها را میدید دوستداری میکرد، بوسهشون میکرد. یعنی با فرزند برادر عزیز یا با خورده هایی که ما داریم نابسته از خود مای از یک برادر مسلمان مای من باید که مهر و محبت و دوستداری و نوازش و همه اینا باید که از ما در خورده های ما باید باشه. ولی دیدیم بعضی یا مادر یا پدر چخیل بیرحمانه میزنن فرزنده، بسیار یک مناسبتی بیرحمانه میکنن، چخیل یک سخنهای قبیح میگن.
анамина ҳазрат гуфт ки касе амира мекунад вай дона ки ин фармудаи мо нест ва ин роҳи пайғамбари шумо нест. дигар ин ки шориҳои ҳадис мегӯянд ки бераҳмӣ дар ҳаққи фарзанд ҳамие ки мо бародарои азиз дар тавфиқи онҳо аҳамият наметиҳем. яъне бачаи ман бародарои азиз ё духтари ман ба тавфиқ шава, бубинем ба тавфиқ шава. вале шояд бародарои азиз мо шумо ки баъземон мумкин аст ки ман ҳамаро дар назар надорам, фарзандои ба тавфиқ ки надорем, мо намедонем фарзанди ба тавфиқ чияй. роҳи шариати мо ай калонтароро ҳурмат кунем. ба қадри калонтаро расем, калонтара диди салом бите, дастота пеши барку, бира дастша бигӣ. касе ҳаст нест, мега кас намедонад дар ин баҳри амиқ сангреза қадр дорад ё ақиқ, ҳеҷ ка намедонад. рафти пеша кишия дуо бигӣ. шумо калонтаре дар ҳаққи меояд дуо кунед. яъне ҳам муомилае кун ки ҳамин калонтар эҳсос кунад ки ҳамин хурдои мо алҳамдулиллоҳ ки одоб дорад. ира одоб мегӯянд. касе ки агар калонтаронро ҳурмат намекунад, иам аз мо нест. ду се гуфт агар ҳар ҷое бошед, дар ҳамон ҷо агар нишастену сухани мақсад ин неъмата дар пешотон нигаҳ кунед. бародарои азиз, ёра вақте даста дароз кардӣ, бисмиллоҳи раҳмони раҳим бигӯ. вақте ҳар кадоми ира мебинӣ, қудратҳои илоҳиро пеши назарат биёр. ё бародарои азиз, инҳо ита ба як тариқи осонӣ пайдо нашиданд. шайх саъдӣ мегӯ абру боду маҳу хуршеду фалак дар коранд. ин абрҳоро ки бародар дар кор дуроварда метавонад? офтоба ки идора кам метавонад? кадом техника? ира ба ҷуз қудрати илоҳӣ ҳеҷ кас қудратш ба офтобу ба шамолу ба инҳо намерасад. абру боду маҳу хуршеду фалак дар коранд, то ту ноне ба кафорию ба ғафлат нахӯрӣ. ҳама аз баҳри ту саргаштаю фармонбардор. шарти инсоф набошад ки ту фармон набарӣ.